دروت و دراہ بات۔ منا مقبول ناصر، تربت پریس کلب ءِ مراگش ءَ یک رندے ما پدا ساڑی ایں و اے رندا ما جتاہیں پڑانی مردم آرتگ انت دانکہ آ گپ و تران بکناں۔ مئے گوما ہمراہداری کنگا ایں انجمن تاجران ءِ رہشون واجہ اعجاز جسکی و کیچ بار ءِ کارمستر و وکیلانی نمائندہ مجید شاہ ایڈووکیٹ و نیشنل پارٹی ءِ سروک واجہ مشکور انور و بی ایس او پجار ءِ بنجاہی چیئرمین بوہیر صالح۔ ما گندیں کہ چیزے وقتیں بلوچستان ءَ و آس مکران ءَ سیاسی چست و ایر، سیاسی گپ و تران، سیاسی مجلساں آ رنگیں کہ پیشا برجا بوتگاں، تنکی مردماں محسوس بوتا۔ یا جاگے ءَ سول رائٹس ءِ معاملہ بوتا یا سوشل سیکورٹی ءِ مسئلہ بوتا، انسانی ءِ چاگرد ءَ نندوکیں مردم یے تو لپرزگ بوتگے کہ ما ایشی ءِ بارہ ءَ ترانے بکیں، گپے بکیں، منی سرا چہ پیمیں وبال کاہاں۔ بلے آ وبال وتی جاگہ ءَ، انو کہ ما یک سکیں مزنیں مسئلہ ءَ دچار ایں، دو ورناہ ءِ آوار جنی و آہانی ہاترا زر ءِ لوٹگ ءِ تاوان ءِ۔ ما گندیں کہ کیچ ءِ چاگرد ءَ سک ءَ بد برتا اے عمل ءَ را و سک ءَ ایر جتا و چاگرد ءِ سیاسی، سماجی و کاروباری طبقہ، ادبی طبقہ، صحافتی طبقہ درست یک جاگہ بوتگ انت و ایشی ءِ خلاف ءَ در اتکگ انت۔ نوں ما ہمے ردا یک جستے ایر کنیں واجہ اعجاز ءِ دیما کہ شہر ءَ امن و امان ءِ جیڑہ ایں و اغوا برائے تاوان ءِ واقعاتاں، شما اشانا بطور دکان کاروباری مردم چون چارے؟ ما اے کہ بدامنی ءِ یک فضائے بحال بوتا، ما آئی تو بگوش کہ شروع ایں، تو اے سلسلہ چہ تاجر برادری ہم لوٹی۔ تاجر صبح ءِ سرا در کے 8 بجہ، شپ ءِ 8 بجے لوگا رو، آ وتی روزگار ءِ سلسلہ ءَ، وتی زند ءِ شاستہ بوگ ءِ واسطہ۔ بلے آئی ءَ را ہمے کہ اغوا کاراں تو آئی ءَ را چست کن تو بارت، او شپ ءِ نیم ءَ بارتے، پدا 8 و 10 روچ ءَ بعد فون کن کہ منا تاوان بدے۔ تو اے فضا ءِ توکا تاجر برادری ہمے چیز ءَ محسوس کنگا ایں کہ ما اے علاقہ نشتگاں، کاروبار کنگا آں۔ باید ہمیش ایں کہ ضلعی انتظامیہ، حکومت وقت باید ایں تاجرانا تحفظ بداں۔ آئی ذمہ داری ایں کہ یک تاجرے رو محنت کن وتی گزر بسر ءِ واسطہ۔ منی خیال ءَ کیچ ءَ چوشیں بلائیں انویسٹریں دکاندار، بلائیں زردارے نی کہ آ اے ڈیمانڈ ءَ آ اغوا کار کنگا ہاں، آئی پورا کت بکناں۔ چاہے بلائی بھی یا گونڈینی بھی، ما اشی ءَ را ایر جناں۔ پرچا کہ اے یک ماحولے کہ جوڑ بی گڑا کس سیف نہ بی۔ گڑا ہر دکاندار سرا اے مسئلہ کیتیں کہ وجہ ترا چست کئیں بری، ترا زر گریں، اے شریں گپے نہ بی پہ کاروبار ءِ واسطہ، پہ علاقہ ءِ واسطہ۔ بایدیں امن ءِ ماحولے سرکار پیداک بکن، ادا امن بیاری، تاکہ کاروباری مردمانی ہما بدامنی ءِ کہ شکاراں آہنا امن بدنتیں۔ امن بی، کاروبار بی۔ چاگردانی زندگ بوگ ءِ نشانی اش انت کہ آ چاگردانی توکا سیاسی سروک و چاگردی گل یک جاگہ بہ باں و لبزانکی ادارہ وتی آزادی ءِ گوما اظہار بہ کناں۔ آہانا ہچ قسمیں گروبندی مہ بی۔ و ہمک وہد کہ یک جیڑہ درپیش بہ بی چاگردا، چاگرد ءِ مردمانا سیاسی سروک و سیاسی راہشون، سیاسی گل اول سرپا بوشتاں۔ ما گندیں اے ردا مئے سیاسی گلانی کہ ادا اتحادی موجودیں آل پارٹیز و خاص نیشنل پارٹی، آئی ءَ فوری صورت ءَ گامگیج زرتا و دیما اتکا۔ نوں ما واجہ مشکور انور ءَ اے جست ءَ ایر کنیں کہ انوئی کہ احتجاج ءَ وتی گامگیج دیما بران کتگاں، شما ایشی ءَ را چون چارے و آؤکیں احتجاج کہ باں، شما آہانا کجام حکمت عملی ءِ بنیاد ءَ دیما برے؟ ہرچ پیمیں کسیں جیڑہ بی، آ جیڑہانی کسیں واسطہ آل پارٹیز ءِ، سول سوسائٹی ءِ، وکیلانی و ایندگہ کسیں ترقی پسند جمہوری یا مذہبی ادارہانی کسیں مزنیں رولے بوتا۔ تو اے کیچ ءِ توکا یک نوکیں چیزے نہ اے، ساری ءَ ہم کیچ ءِ تہا اے پیمیں واقعہ بوتگاں۔ بلے ما پکر ءِ گوما گوشیں کہ کیچ ءِ سوسائٹی ءِ توکا یک انچیں طاقتے، یک انچیں سوچے یا فکرے ہستے کہ آ وتی کسیں سرزمین ءِ کہ فرزندیں، آئی ءِ دفاع ءَ کسیں ہر پیمیں جمہوری طریقہ کارے یا جہدے آئی ءَ را کسیں کنتے۔ و گوستگیں روچ ءَ اے حوالہ ءَ کہ سیٹھ یاسین ءِ بچ حسیب و ڈاکٹر فاروق رند ءِ کسیں برات شاہنواز کہ برگ بوتا، تو کیچ ءِ مخلوق ءَ تاریخی یکجہتی ءِ کسیں اظہار کو۔ و من سرپد بی دیمترا ہم کسیں او مئے پولیٹیکل پارٹیز بار ءِ گوما، سول سوسائٹی ءِ گوما یک جاگہ بی، ہرچ پیمیں کہ جمہوری طریقہ کارے، سیاسی طریقہ کارے، آ وتی جد و جہد ءَ کنتے۔ و کیچ بچا بلوچستان ءِ توکا یک باشعوریں کسے علاقہ اے۔ آ زان کہ منی دوزواہ کئے ایں، آ زان کہ منی کسے دشمن کئے ایں، آ زان کہ کار چہ کجا چی بوگایاں۔ ہچ چیز انوگیں دورا، خاص طورا اے دورا کسے چیر نہ بی۔ ما شمئے واسطہ چہ اے گپا کسے یک برے پدا دیما کاری کہ حسیب ءِ و شاہنواز ءِ کیسے کہ اے واقعہ بوتا کہ آناں اغوا کنگ بوتا، آ باید نی دیما بازیاب کنگ ببا۔ و اے مسئلہ آنی سرا کیچ ءِ سوسائٹی، خاص طور پر آل پارٹیز کہ آ جمہوری کسے جد و جہدے کنگا ایں، آ ایشی ءَ را کسے مزید مؤثریں اندازے ءَ کسے بکنتے۔ و ما خاص طور ءَ کسے مکران ءِ، پنجگور و گوادر ءِ کسے لس مخلوق ءَ گوں بھی ہمے دستبندی کئیں کہ آ ایشی ءَ را کسے صرف کیچ ءِ مسئلہ مہ سمجھاں، آ ایشی ءَ را کسے بزوراں گوں مکران بلکہ بلوچستان لیول ءَ کسے یک انچیں احتجاج بکناں تاکہ مئے سوسائٹی ءِ توکا یک رد عمل انچی بیتے کہ ہما مردماں اے کار کتا آ پشومان بباں۔ منتوار۔ ما گندیں کہ چاگردانی تہا سر و بر باں، چاگردی بباں، سیاسی بباں، لبزانکی بباں یا کاروباری بباں، تو ہما بنکی مردم کہ ایچ آر داں، آ بی ایس او بوتا۔ آئی ءَ مدام اے چاگرد ءَ را تربیت یافتہ ایں، وانندہ ایں سروک داتا و سر داتا۔ نوں ما اے جستا ایر کنیں واجہ بوہیر صالح ءِ دیما کہ بی ایس او پجار ءِ چی قسمیں کنٹریبیوشن بوت کن کہ اے احتجاج یا کجام ہوں اے پیمیں معاملاتے بہ بی، آئی ءَ را چدو گیشتر محکم و مہرتر کت کن۔ اے وھد ءَ بلوچستان ءِ توکا درساں چہ کہ مستریں مسئلہ ایں، آ کہ استیں بلوچ نوجوانانی جبری گمشدگی ءِ۔ ایشی ءِ سرا بلوچ اسٹوڈنٹ گلانی پوزیشن روز اولا چہ واضح ایں کہ بلوچستان ءِ مسئلہ سیاسی مسئلہ اے۔ بلوچ نوجوان ءَ را اگر گریونسز است ایں، بایدیں حکمران ریاست آئی ءَ را گوش بداری، آئی ءِ کستی ہما جیڑہ ءَ را حل کنگ ءِ کوشش بکن۔ اگر تو سیاسی فورسزانا یا باشعوری مردماں را، باسمائیں مردماں را، یا گپ کنوکیں مردماں را، یا زانتکاراں را تو جبراً زورے برے، آئی ءِ کستی آواز ءَ را خاموش کنگ ءِ کوشش کنے، گڑا آئی ءِ وجہ چہ سماج ءِ توکا یک کستی نیگیٹو امپیکٹ کیت۔ آئی ءِ امپیکٹس نیگیٹو چی بی؟ مخلوق ءَ را ریاست ءِ ادارہانی سرا بھروسہ کنگ ءِ عمل اوشت ءِ شکار بی۔ گڑا مخلوق ءِ، عوام ءِ تئی و ہما کہ درمیانی رشتہ ایں، آئی توکا خلل کے، آئی توکا کمزوری کیت ایں۔ اور آئی کمزوری ءِ نتائج اے باں کہ تئی مشکلات بڑا ماں ایز ریاستی۔ نوں ما سرپد باں بلوچستان ءِ مسئلہ یک سیاسی مسئلہ اے۔ بلوچستان ءِ مسئلہ را پولیٹیکلی ہینڈل کنگ بہ بی۔ بلوچستان ءِ توکا جبری گمشدگیانی کہ استی عمل ءَ را اوشت ءِ شکار کنگ بہ بی۔ و بلوچستان ءِ توکا ہرچی کہ جبری گمشدگیاں آہاں منظر عام ءَ آرگ بہ بیت۔ تئی ملک ءَ را یک آئینے است، تئی ملک ءَ را یک قانونے است، تئی ملک ءِ ریاستی ادارہ است۔ اگر کسی جاگہے یا کسی تئی ملک ءِ آئین و قانون ءِ مطابق ءَ کسی غلطی ءِ عمل ءِ حصہ بوتا تو وتی ادارہ ءِ توکا آئی خلاف ءَ ٹرائل بکن۔ اور اگر تو اے عمل ءَ را مکن ئے، اے رنگ ءِ کہ استی عمل جاری و ساری بہ بنت جبری گمشدگی ءِ، تو بلوچستان ءِ، بلوچ نوجوان ءِ، بلوچ کاروباری مردم ءِ، بلوچ زہگ ءِ، بلوچ سیاسی مخلوق ءِ تئی سرا، ریاست ءِ سرا، ریاستی ادارہانی سرا، ریاست ءِ سرا بھروسہ کنگ ءِ عمل مزید کہ استی کمزورتر بی۔ آئی نتائج ہمے باں کہ مرچی ملک ءِ توکا کہ استیں بالخصوص بلوچستان ءِ سیاسی عمل ءَ گوں، بلوچ مخلوق ءَ گوں، ریاست ءِ تعلق ءَ را ہما کہ مسائل درپیش آں، آئی بنیادی سبب ہمیش آں۔ بی ایس او روز اول ءَ چہ بلوچ ءَ را کستیں شعوری صورت ءَ، فکری صورت ءَ، نظریاتی صورت ءَ، گوں وطن ءَ گوں، وتی سماج ءَ گوں، وتی بنیادی حق ءَ گوں ہمگرنچ کنگ ءَ ایں، تربیت دیگ ءَ ایں۔ اور بی ایس او ہرچ وڑیں گار و بیگواہی ءَ یا آ اغوا برائے تاوان بی کہ مئے سماج ءِ توکا یک نوکیں رجحانے آرگ بوتا کہ مخلوق ءَ را چست بکن، کاروباری مخلوق ءَ را کسے جبراً کسے ببر اور آئی چی زر بلوٹ، یا کسے دومی رنگا بلوچ ءِ چکا را بر و گار و بیگواہ بکن، کسے آئی ءِ سرا الزام تراشی بکن کہ آ پلانا عمل ءَ ملوث بوتا، لہذا ما ایر برتا۔ اے دوئینانی حوالہ بی ایس او یک واضح موقفے۔ بی ایس او گوشی کستیں بلوچ ءَ چو کہ تئی ملکا نشتا، تئی ریاست ءِ حصہ ایں، تئی آئین و قانون آئی تحفظ ذمہ داری زرتا۔ تو مئے کاروباری مخلوق ءَ را تحفظ بدے، تو مئے کاروباری مخلوق ءِ کسے بنیادی حقانا تحفظ بدے، آئی ءِ چکانا تحفظ بدے، پرچا اے سجیں مخلوق ٹیکس پیئر ایں۔ اگر یک فرد یا چاہے کاروباری طبقہ یا تعلق داری یا اسٹوڈنٹ گل ءِ تعلق داری یا تعلیمی ادارے اسٹوڈنٹ بی یا کسے ادے سرکاری ملازم بی، اگر آ گار بو، اگر آ بیگواہ بو، گڑا مطلب شی کہ ریاست ناکام۔ ریاست وتی ناکامی اعتراف بکن اور مخلوق کے کستے تحفظ ءِ و جبری گمشدگیانا کسے منظر عام بیاری اور اغوا برائے تاوان والانی ریکوری جلد از جلد ذمہ داری ادا بکن۔ و بی ایس او عملہ گوں ادے تمام پولیٹیکل فورسزاں وتی بھرپور توانائی ءَ گوں، تمامی اسٹوڈنٹ گلاں گوں اور ہر تعلیمی ادارہ ءَ گوں تعلق داروکیں اسٹوڈنٹ ءَ گوں اے عملانی حصہ ایں، اے جہد ءِ حصہ ایں، اے جدوجہد ءِ حصہ ایں اور اے جدوجہد ءَ را ادے پولیٹیکل فورسز دیگر اور ادے انجمن تاجران ہرچ رنگ یا دیما برگ لوٹاں، جمہوری صورت ءَ بی ایس او پجار آہانی گوما ہمگرنچ و ہمراہ ایں۔ یک انچیں پڑے ہو، یک انچیں طبقہ ئے کہ آئی ءَ را مدام تو چارے آ چاگردانی توکا وتی ضمیر ءِ پدا سکیں توانائیں رنگے ءَ دیما با، آہاں گوشاں وکیل۔ آئی واسطہ کہ آہانی سرا اسٹیبلشمنٹ مدام گرپت کنگ ءِ کوشش کن یا کہ غیر دستوری قوت استاں آہانی سرا گرپت کنگ ءِ کوشش کناں، بلے وہدے چوشیں چاگردے ءَ کہ انتظامیہ و عدلیہ سوبمند مباں ہما حق و انصاف ءِ سر کنگ ءَ، اودا چاگرد انتشار ءِ شکار باں۔ اے انتشار ءَ را چون کم کنگ ءِ واسطہ، گردار کنگ ءِ واسطہ، مردمانی حقانی واتر کنگ ءِ واسطہ و خاص کر انوں تربت ءَ کہ دوئیں واقعہ بوتگاں، اغوا برائے تاوان والا، تو ایشی ءَ را واجہ مجید شاہ چون چاریت تو آہانی کنٹریبیوشن چہ قسم ءَ بی بوت چاگرد ءَ؟ بچا اے دوئیں کہ مئے برات گار و بیگواہ کیچ ءِ توکا و اے اغوا برائے تاوان ءِ نوکیں اے ٹرینڈے کیچ ءِ سرزمین ءَ جان بوجھ کے شروع کنگ بوتا، تو ایشی ءِ ذمہ دار ڈائریکٹلی یا انڈائریکٹلی اے واسطہ ادے لا انفورسمنٹ ایجنسیز آں کہ آ ایشی ءِ کانسٹیٹیوشنلی ذمہ دار آں۔ کانسٹیٹیوشن ءَ، اے ملک ءِ آئین ءَ کہ چہ حد ءَ گوشی کہ کانسٹیٹیوشن چون ایں، کہ گوشی چہ حد ءَ مختلفیں آئی ءِ توکا امینڈمنٹس بوتگاں، کسی ءَ بھی ایشی ءِ سرا، کانسٹیٹیوشن ءِ سرا چی چی ریزرویشن استا وتی جاگہ ءَ، کجام طبقہ ءِ فکر ءِ۔ یقیناً مئے وکیلانی بھی ایشی ءِ سرا بعضی معاملات استاں، جیسے کہ 27ویں آئینی ترمیم ءَ ما آہرا کہ استے منگ ءِ واسطہ تیار نہ ایں۔ ایشی ءِ باوجود ہمے کانسٹیٹیوشن ءَ مخلوق ءِ، لس مخلوق ءِ، ہرچی کہ سٹیزن آں پاکستان ءِ، مقبول جان، آہانی جان و مال ءِ گارنٹی داتا، پروٹیکشن ءِ گارنٹی، کانسٹیٹیوشنل گارنٹی ہما گارنٹی ایں کہ آ ہچ وڑا اے دیم و آ دیم کنگ نہ بی۔ تو کہ وت چیزے ءِ گارنٹی داتا، تو آ مردم تاجران اغوا کنگ باں و آئی 40 روچ ءَ چہ گیش گوستا، ہچ وڑیں سراگے تو آئی فیملیز آناں گوشت نہ کنے، ادے پولیٹیکل پارٹیز آناں ہچ وڑیں یقین دہانی دات نہ کنے، تو یقیناً عوام سراپا احتجاج بی۔ و عوام وتی پیسفل پروٹیسٹ ہم آئی ءِ آئینی و قانونی حق ایں، چاہے کجام بھی معاشرے سیگمنٹ بہ باں، انجمن تاجران بہ باں، پولیٹیکل پارٹیز بہ باں، پیرامیڈکس بہ باں، سول سوسائٹیز بہ باں، وکیل برادری بہ باں، صحافی بہ باں، اے مئے درستانی کانسٹیٹیوشنل رائٹ ایں۔ تو یقیناً ما اگہ احتجاجی کتا، ما وتی کانسٹیٹیوشنل رائٹ ءَ را ایکسرسائز کتا۔ تو ہما ادارہ کہ ادا اصل ادارہ ہاں، ادا حکمرانی کنگا ہاں، و آہانا کستیں ما بلوچستان ءِ تیوگیں بجٹ ءَ یا بری آنی دیما ایر کنگ کہ وجہ شما بیائے وتی چی کہ شمے ضرورت ایں شما بیائے بزورے۔ فسکل بجٹ ءَ ما یبرے آہانی دیما ایر کناں، آہانی درستیں ضروریاتاں پورا کناں۔ بلوچ مخلوق مرچی آ کجام وڑا زندگی گوازینگا ایں، مارا درستاں معلوم ایں۔ تو آہانی درستیں ضروریات کہ ما پورا کناں، یقیناً مئے سوال بھی ہماہانی سرا ایں کہ شما وتی کانسٹیٹیوشنل ذمہ داریاں پورا بکنے، شما وتی آئینی و قانونی ذمہ داریاں پورا بکنے، شمئے درستیں ضروریات ما پورا کتگاں و شما اے دوئیں مئے گونڈو کہ اغوا بوتگاں، او حسیب یاسین، او شاہنواز، واجہ گل جان، او 40 روچ آہانا گوستا، اشانا بازیاب بکنے۔ ایشی ءَ چہ علاوہ انچو کہ چیئرمین ءَ گوشت، یقیناً مئے کنسرن باں، ما کستیں بارہا ایشانا گوشاں کہ جبری گمشدگی ءَ، اے مخلوق ءَ را گار و بیگواہ کنگ، جنی آدمانا برگ، تو ریسنٹلی واقعہ بوتا کہ یا 9 ماہی جنینی و آ بھی گار و بیگواہ کنگ بوتا۔ یک جنی آدمی آرا 9 ماہیں، آیا مئے بلوچ سوسائٹی ءِ توکا، آیا اسلامک مئے وتی دائرہ کار ءِ توکا، آئی ءِ بارہا چی مئے تاثرات باں؟ تو یقیناً ایشی ءِ ریئیکشن بھی معاشرہ ءِ سرا۔ تو ہمے مردم کہ ایشی سرا پہمگا نہ آں، ما آہانا ریکویسٹ کناں کہ شما اے ڈس اپیئرنس، شمئے کانسٹیٹیوشنلی شمئے ادارہ موجود ایں۔ تربت ءِ کیچ ءِ توکا تو بچار، ہائی کورٹ بھی ٹائم ءَ موجود ایں، تئی کستے اے ٹی سی کورٹ بھی موجود ایں، تئی سیشن جج بھی موجود ایں، درستیں ادارہ تئی موجود ایں۔ ہرچ وڑیں اگاں مردمے ءَ گناہے کتا مبینہ طورا، تو آئی کی سرا قانون بھی موجود ایں، تو آئی کی سرا ہما ایلیگیشن ہم بجاں، آہرا کورٹ ءِ دیما پیش کن۔ ہائے روچ گونڈوانی اغوا کنگ، ہائے روچ جنی آدمانی اغوا کنگ، ہائے روچ نوجوانانی اغوا کنگ، تو ای ہچ وڑیں خدمتی نہیں۔ و ایشی را ہچ وڑیں ایشی ءِ پازیٹیو رزلٹی آئیگا نہیں، بلکہ ایشی ءِ دورس انتہائی منفی اثری پیداکیں۔ تو ما آہانا پدا یک بری گوشاں، ای فورم ءِ ذریعہ کہ ایشی را کستے انچو کہ چیئرمین گوشگا ہا، ایشی ءِ سرا، ای پالیسیانی سرا نظرثانی بکناں۔ ای ہچ وڑیں خدمتے نہیں کہ روچے 200 فیملیز نشتگن ڈی سی ءِ دفترا کہ مئے مردمان درگیج۔ ہمے مردمان تو کورٹ ءِ دیما بیار، ہمے مردمان تو ایلیگیشن ہم بجاں، ہمے مردمان کورٹ آف لا ءِ دیما بیار، پراسیکیوٹ بکن۔ تو ما ای چیز ءِ مطالبہ کنیں و ما پدا یک بری گوں انتظامیہ مطالبہ کنیں کہ چونکہ مئے مرچی ایں دیوان اسپیسیفک ایں کہ اے دوئیں گونڈو مئے گار و بیگواہ ایں۔ اشانا بازیاب بکن۔ ادروائز لیگل فریٹرنیٹی آدگہ سیگمنٹانی گوما وتی ہمراہیں، ہرچ وڑیں پیسفل آئین و قانونی جد و جہدی کہ بی، ما انجمن تاجرانی گوما، آل پولیٹیکل پارٹیزانی گوما، ڈاکٹرانی گوما، فیملیانی گوما، ای مئے فیملی ممبر کہ گار و بیگواہ ایں، ما اشانی گوما ہمراہیں و ہرچ وڑیں احتجاجا ما آہانا ساتھ دیں۔ کہ خدشات و تحفظاتانی اظہار کنگ ءِ وہد و ہلاس ایں کہ مردم بگوشی کہ ما ایوکا ہمیشی اظہار بکنیں و مارا دگہ کارے نیست ایں۔ بلے اے دیوانا ما یک چیزے گندیں کہ جتا جتاہیں فکر و طبقاں تعلقداریں مردم یکیں پوائنٹ سرا اتکا اوشتاتگاں کہ ادا اگاں امن و ایمنی مہ بی، کاروبار نہ بی۔ اگاں مخلوق محفوظ مہ بی، چاگرد انتشار ءِ شکار باں۔ اگاں مردم آوار جنگ بہ باں، گڑا ادارہانی سرا ادے نشتگیں عوام لنکک ٹال کن کہ آ کجام حیثیت و بستارا مزنیں مزنیں فنڈ گرنت و ادا مزنیں مزنیں عہدانی سرا نندوک باں۔ باید ہمیش انت کہ ریاست و ریاست ءِ ادارہ وتی ذمہ واریاں پیلہ بکناں و اے چاگردارا اے تاثرا مدیاں کہ آ انسیکیور انت۔ گوں ہمے گپاں ما دیمترا کہ ہرچ پروگریسے بی، اے احتجاج و اے دگہ معاملاتانی حوالہ ءَ پدا شمئے دیما ساڑی بیں۔ سلامت بات ئے۔ منت وار۔